أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم शब कदर में सूरह कदर 7 मरतबा पढ़ने का अजर। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر। अमीर उल-मोमिनीन हज़रत सैयदना अली मुर्तज़ा करमुल्लाह वजह फरमाते हैं कि जो कोई शब कदर में सूरह कदर 7 बार पढ़ता है अल्लाह ताला उसे हर बला से महफूज फरमा देता है और 70,000 फरिश्ते इसके लिए जन्नत की दुआ करते हैं। सदक़ल्लाहुल अज़ीम।